2 اکتوبر 2024 دی ایں تاریخ دے اندر محترم المقام محترم جناب محمد حنیف صاحب مرحوم دے ایصال ثواب دے پروگرام وچ تشریف گھن آوݨ والو اور مرحوم دے برادر اور بھائی محترم جناب استاذ الحفاظ قاری عبداللطیف صاحب اور انہاں دے برخوردار میرے بھائی نوجوان قاری القرآن محترم جناب قاری محمد صابر لطیف صاحب اور دیگر مرحوم دے ورثاء نال تعزیت کرݨ واسطے تشریف گھن آوݨ والے دوستو، بزرگو، عزیز نوجوان ساتھیو، لمبا چوڑا وعظ نہ کریساں، مختصراً قرآن و حدیث دے چند موتی تساں حضرات دے دامن وچ رکھیساں، جنہاں دے توسط نال اڄ دی میری اے حاضری ہے۔ میرے بہت ہی پیارے محسن محترم المقام استاذ القراء حضرت اقدس قاری خلیل احمد بھٹہ صاحب، اللہ تعالیٰ انہاں دا آوݨ وی قبول فرماوے۔ دوستو، اے جہان فانی ہے۔ ساݙے ݙاݙے، پر ݙاݙے، ساݙے وݙیرے، اڄ انہاں دے کمرے نظر آمدن، مکان نظر آمدن، بیٹے نظر آمدن، بیٹیاں نظر آمدین، خاندان نظر آمدن، لیکن ساݙے وݙیرے قبریں دے مہمان بݨ ڳن۔ اڄ ہر انہاں دی چیز تاں نظر آئی ہے، پر او نظر نہیں آئے۔ معلوم اے تھیندے جو اے جہان کوئی پکے ڈیرے لاوݨ دا جہان نہیں، اے جہان ہمیشہ رہݨ دا جہان نہیں۔ حضرت سیدنا عثمان میرے محبوب دے دوہرے داماد ہن، اتنے پیارے ہن میرے آقا کوں۔ نبی سئیں فرمائے، میرے یار عثمان، میں محمد دیاں اگر 40 دھیریں ہوون ہا، تیں عثمان نے میرا اینجھا دل خوش کیتے، میرا توں اینجھا پیارا ڄوانترا ہیں، اگر میرے 40 دھیریں ہوون ہا، عثمان، میں ہک دے بعد دیگر، ہک دے بعد ٻی، میں تیرے نکاح اچ ݙیواں ہا۔ ایہو سوہݨا عثمان، نبی دا پیارا عثمان فرمیندے، لوگو، اے وعظ و نصیحت، اے بیان، اے تقریراں اگر نہ ہی ہوون ہا، اے تاں علماء دی مہربانی ہے نا، علماء ٹائم ݙیندن۔ کیا علماء کاروبار نہیں کر سڳدے؟ کیا علماء تجارت نہیں کر سڳدے؟ کیا علماء اپݨے جناب محلے وستی دے اندر، مارکیٹ دے اندر بہت بڑے تاجر نہیں بݨ سڳدے؟ خدا انہاں کوں عقل نہیں ݙتا؟ کر سڳدن، لیکن علماء نے اپݨی زندگی وقف کیتی ہوئی ہے اللہ دے قرآن واسطے۔ دین والے نے زندگی وقف کیتی ہوئی ہے۔ خدا دی قسم ہے، تساں ݙساؤ، اے 10، 50 نال تساں بݨیاں؟ 10، 50 جیڑھے تساں محبت کریندو، خدمت کریندو، پیار کریندو، اللہ تہاکوں جزائے خیر ݙیوے، ایں نال کجھ بݨیاں؟ تیݙی تے میݙی تاں کوشش اے ہے کہ وݙے توں وݙے تاجر بݨوں، وݙے توں وݙے ساݙی پراپرٹی دی ترنڈہ محمد پناہ دے اندر دکان ہووے، مارکیٹ اچ اساں وݙے تاجر سݙیجوں۔ کیا مولویاں کوں خدا دماغ نہیں ݙتا؟ کر سڳدن، لیکن انہاں نے کیا اعلان کیتے؟ انہاں آکھیا، مولا، رزق تاں توں کافریں کوں ݙیندا پئیں۔ ݙیندے یا نہیں ݙیندا؟ اللہ کافریں کوں رزق ݙیندے یا نہیں ݙیندا؟ جیڑھے خدا دا انکار کریندن، انہاں کوں رزق اللہ ݙیندے یا نہیں ݙیندا؟ اے علماء آہدے ودن، میاں، اللہ رزق تاں جانوریں کوں ݙیندا پئے، اللہ رزق تاں کتے ٻلے کوں ݙیندا پئے، اللہ رزق تاں جناب جنگل دے سور تے خنزیر کوں وی ݙیندا پئے۔ اللہ، رزق تاں تیں ݙیوݨا ہے، ذمہ داری تاں توں چاتی کھڑی رزق دی۔ بس ساݙی اعلان ہے، ساݙا طے شدہ ڳالھ ہے کہ ساݙی زندگی قرآن واسطے وقف ہے۔ اے تاں علماء دا احسان ہے کہ ٹائم کڈھ امدن، اپݨا کم کار چھوڑ امدن، اللہ دے قرآن دا وعظ سݨیندن۔ لیکن مسلمانو، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرمیندے ہن، لوگو، انسان دی عبرت واسطے، انسان کوں سبق حاصل کرݨ واسطے ہکا چیز ہی کافی کہ بندہ جہیں پھرے کہیں دا جنازہ چئی ویندا ہووے نا، ول سوچے جو اڄ میں کہیں دا جنازہ چئی وینداں، کل کوں میݙا ہی کوئی جنازہ چئی ویندا ہوسی۔ اڄ میں کہیں دے اتے مٹی سٹی امداں، کل کوں میݙے اتے کوئی مٹی سٹی ویندا ہوسی۔ اڄ میں کہیں دی قبر کھٹیندا کھڑاں، کل کوں میݙی کوئی قبر کھٹیندا کھڑا ہوسی۔ اڄ میں اپݨے جناب من بھتریجے کوں یتیم تھیندا ݙیہدا پیاں، کل کوں میݙی اولاد ہی یتیم تھیندی نظر آسی۔ اڄ میݙے دھیاں دے سر توں، میݙے بھتریجیاں دے سر توں اگر ابے دا سایہ ویندا پئے، کل کوں میݙے دھیاں دے سر توں وی ابے دا سایہ ویسی۔ اڄ میݙے بھرا دا گھر اگر ویران تھیندا نظر امدا پئے، کل کوں میݙا گھر وی ویران تھیندا نظر امسی۔ اے چیزاں سوچݨ دین، اے چیزاں یاد کرݨ دین۔ آؤ، میں تہاکوں اے ڳالھ سمجھاوݨی ہے جو ہک حق ہے اللہ دا، ہک حق کہیں دا ہے؟ ٻولو چا، الاؤ چا۔ میں باذوق بندہ ہاں تے چند بندے ہوون، ساری مجمع کوں میں نہیں تقریر سݨیندا رہندا۔ میں صرف چند بندے گھندا، ݙو ہوون، ترے ہوون یا ہک ہووے، لیکن ہووے ذوق والا۔ بے ذوقے مجمع اچ تقریر کرݨ اوکھا ہے۔ ذوق والا مجمع، میکوں ہک بندہ چا ݙیو جیڑھا ذوق والا ہووے، میݙی اکھ اچ اکھ پاوے، میݙے ڳالھ اچ ڳالھ ملاوے تے اللہ دی رضا دی خاطر سبحان اللہ سݨاوے، میں راجن پوری قرآن سݨاواں۔ ہک حق ہے اللہ دا، ہک حق کہیں دا؟ الیندے آؤ جلدی، میݙے کول ٹائم زیادہ نہیں، میں رات لمبا سفر کیتے، ولا ہݨ سفر کر کے ونڄݨا ہے، لمبا سفر کرݨا ہے۔ میݙے نال الیندے آؤ۔ میں اپݨے بھرا قاری صابر لطیف کوں آکھے، ادا، اے تاں قاری خلیل دی محبت ہے، میں آ ڳیا، لمبا سفر کر آیا، ولا اتھے ہی ول ویساں۔ جناب من، تساں توجہ کرو، انشاءاللہ اے قرآن سݨیساں تے تیݙا ہاں ٹھریساں۔ دوستو، ہک حق ہے اللہ دا، ہک حق ہے اللہ دا، ایکوں آہدن حقوق اللہ، تے ٻیا حق ہے بندے دا، ایکوں آہدن حقوق العباد۔ میں حقوق اللہ دی ہک جھلک ݙیساں، ول حقوق العباد دی وی ہک جھلک ݙیساں، تے دعا چا کرویساں۔ توجہ میرے مسلمان بھراوو، اللہ رب العالمین نے قرآن دے اندر فرمائے، او دنیا کائنات دے لوگو، میں اللہ کجھ اپݨے حقوق پیا بݨینداں، میں اللہ کجھ اپݨے بندے دے حقوق پیا بݨینداں۔ او دیہات دے اندر رہݨ والے مسلمانو، اگر کماد چنڳا نہ نکلے، فصل اوسط چنڳی نہ ݙے، تساں رہاوݨ والے زمیندار کوں آہدو، بھیا، تیں ایندے اتے محنت نہیں کیتی، تیں ایندے اتے حق ادا نہیں کیتا، ایندا حق بݨدا ہا کماد دا، ٹائم دے پاݨی ݙیوݨ، ٹائم دے کھاد سپرے کرݨ، اے جناب فصل دا حق ہے، توں فصل دا حق ادا کر، فصل تیکوں فائدہ ݙیوے ہا۔ اگر توں فصل دا حق ادا نہیں کریندا، فصل تیکوں فائدہ نہیں ݙیندی۔ ایویں اللہ فرمیندے، او دنیا دا بندہ، او دنیا دے اندر رہݨ والا انسان، شہری آ، دیہاتی آ، عالم آ، جاہل آ، پیر آ، فقیر آ، عالم آ، او دنیا دے اندر پروفیسر آ، جج آ، وکیل آ، اللہ فرمیندن، کجھ میݙے حق ہن، اگر توں میݙے حق ݙیویں تاں میں رب وی تیکوں فائدہ ݙیساں۔ مولا، پہلے ذرا اپݨے حق ݙساویں آ۔ اللہ فرمیندن، سب توں میݙا پہلا حق اے ہے جو میں اللہ کوں وحدہ لا شریک مناں، میں اللہ کوں کہیں نال بھیوال نہ بݨاواں۔ ہاں ہاں، کیوں جو اللہ فرمیندن، او میݙا بندہ، ساری کائنات بݨاوݨ دے اندر میں کہیں دا محتاج نہیں، میں کہیں کولوں مدد نہیں منگدا۔ اللہ فرمیندن، میݙا بندہ، پڑھ نا ذرا میݙے قرآن کوں، ہی قرآن دے اندر میں ݙسائے، او میݙا بندہ، تیݙا وجود میں بݨایا، تیݙا نظام میں بݨایا، تیݙے ہتھ پیر میں بݨائے، تیݙی زبان میں بݨائی، تیݙے اکھیں میں۔ اللہ فرمیندن، او میݙا بندہ، سر توں پیریں تک تیݙا پورے دا پورا وجود صرف اور صرف میں اللہ نے بݨایا۔ اللہ فرمیندن، اے ڳالھ کوئی نہیں، جو سر میں بݨائے تے پیر کہیں ٻئے کولوں بݨوایا ہووے۔ اللہ فرمیندن، ایں ڳالھ نہیں جو ہتھ میں بݨائے تے جناب اکھیں کہیں ٻئے کولوں بݨوایا ہووے۔ نہ، نہ۔ اللہ فرمیندن، ایں ڳالھ کوئی نہیں جو زبان تاں میں بݨائی ہے تے ہونٹ کہیں ٻئے کولوں بݨوایا ہووے۔ اللہ فرمیندن، نہ، نہ، میرا بندہ، سر توں پیریں تک پورے دا پورا تیرا وجود بݨاوݨ والا صرف اور صرف میں اللہ ہاں۔ آپوں ڳالھ نہیں ٻیٹھا کریندا، اللہ دا قرآن اعلان پیا کریندا۔ فرمایا، بسم اللہ الرحمن الرحیم۔ ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين۔ اے اللہ دا قرآن ہے۔ اللہ نے قرآن دے اندر فرمایا، او میرا بندہ، تیکوں پیدا کرݨ والا میں، تیرے آباء و اجداد کوں پیدا کرݨ والا میں۔ ہاں، ہاں، ہیں واسطے اللہ والا تڑپ کے آہدے، تیکوں کیں بݨایا؟ نہ، میں شروع وچ گزارش کیتی ہے، میں ہک بندہ چاہیدا میکوں جیڑھا ذوق والا ہووے، تے اوہو ذوق نال ٻولے چا سبحان اللہ، میں سارے مجمع کوں تقریر سݨاں۔ ذرا اچی ٻولو سبحان اللہ۔ سݨو، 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 سݨو راجن پوری دی ڳالھ۔ متاں آکھو راجن پوری تے سبحان اللہ اکھویندا رہ ڳئے۔ او میاں، اے قرآن میݙے ہتھ دے اندر ہے۔ سبحان اللہ میݙی تعریف نہیں، سبحان اللہ مولانا دی تعریف نہیں، سبحان اللہ کہیں پیر فقیر دی تعریف نہیں، سبحان اللہ کہیں دی تعریف ہے؟ اے ہولے ٻولیندو، کیا اللہ نے تہاکوں نہیں بݨایا؟ جنہاں کوں اللہ نے بݨایا، او اللہ دا ناں اچا چاؤ۔ سبحان اللہ کہیں دی تعریف ہے؟ اللہ دی۔ آخر تک سارا مجمع دل خوش تھی ڳیا، اتنا مجمع آ ڳیا ہے۔ اچی ٻولو، سبحان اللہ کہیں دی تعریف ہے؟ ہتھ چا کے پتہ لڳے، سبحان اللہ کہیں دی تعریف ہے؟ اللہ دی۔ ہاں، ہاں، عرض پیا کرینداں، اللہ والا آہدے، تیکوں کیں بݨایا؟ اوئے میکوں کیں بݨایا؟ تیکوں کیں بݨایا؟ اوئے میکوں کیں بݨایا؟ مولانا نعمت الرحمن میرے نال رل کے پڑھدے پئین۔ اگر تساں وی رل کے پڑھو تاں اللہ راضی ہو ویسی۔ ذرا سارے مجمع دی گونج آوے، تیکوں کیں بݨایا؟ اوئے میکوں کیں بݨایا؟ تیکوں کیں بݨایا؟ فارمی دور ہے، مرغی فارمی، انڈا فارمی، بسکٹ فارمی، کھیر فارمی، ہر چیز فارمی ہے۔ اگر فارم توں بݨایا، نہ ٻولو، اگر اللہ نے بݨایا تاں اچی ٻولو، تیکوں کیں بݨایا؟ اوئے میکوں کیں بݨایا؟ تیکوں کیں بݨایا؟ اوئے میکوں کیں بݨایا؟ ساری خدائی کوں رب سئیں بݨایا، سوہݨا سجایا۔ اوئے تیکوں کیں بݨایا؟ ادا تیکوں کیں بݨایا؟ او چاچا تیکوں کیں بݨایا؟ میکوں کیں بݨایا؟ تیکوں کیں بݨایا؟ میکوں کیں بݨایا؟ ساری خدائی کوں رب سئیں بݨایا، سوہݨا سجایا۔ اوئے اوندی قدرت دے ہن کم عجیب، کوئی بادشاہ ہے، کوئی ٻہوں غریب ہے۔ اوئے کوئی بادشاہ ہے، کوئی ٻہوں غریب ہے، کوئی ہن پندے، اوئے کوئی ہن پندے، جی کوئی ہن پندے، در در بݨایا، کوئی ہن پندے، در در بݨایا، ساری خدائی کوں۔ رب سئیں بݨایا، سوہݨا سجایا۔ اے مسلمانو، اللہ فرمیندن، جہیں پھر سر کولوں پیریں تک تیکوں بݨاوݨ والا میں کلا ہاں، ولا میݙا پہلا حق ایہو ہے جو میݙے نال کہیں کوں شریک نہ بݨا۔ ہاں ہاں، مشرک نہ بݨ، اللہ نال کہیں کوں شریک نہ بݨا۔ اللہ فرمیندن، ݙیکھ نا میݙا بندہ، توں جناب مل اپݨے رقبے اچ کہیں کوں شریک نہیں برداشت کریندا۔ ہاں ہاں، توں اپݨی دھن دنیا دے اندر کلا رہݨ چاہندا ہے، اپݨی بادشاہت دے اندر کلا رہݨ چاہندا ہے۔ او مسلمانو، دنیا دے بادشاہ آہدن، میاں اساں وݙے بادشاہ ہوں، ساݙے مقابلے دا کوئی بادشاہ نہیں۔ میں تاں او بادشاہ دی ڳالھ ٻیٹھا کرینا، جہیں دا اعلان فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ اللہ فرمیندن، میرا بندہ، میں نال کہیں کوں شریک نہ کر۔ اللہ اگر تیں نال کہیں کوں شریک بݨاؤں چا، ول کیا انجام ہے؟ او مسلمانو، اے ݙیکھو، راجن پوری قرآن سر تے رکھ تے آہدے، کہیں مولوی دی ڳالھ نہیں کریندا، کہیں پیر فقیر دی ڳالھ نہیں کریندا۔ اللہ دا قرآن نہ ہوئے، قاری قرآن تے ٻیٹھے، قاری خلیل ٻیٹھے، ولیاں قاری صابر ٻیٹھے، قاری عبداللطیف ٻیٹھے۔ اگر قرآن نہ ہوئے، کھڑا تھی کے میکوں روک سڳدا ہے۔ اگر قرآن راجن پوری سݨاوے، ولا ذرا ٹھر کے توجہ نال سݨ۔ اللہ اگر تیں نال کہیں بندہ شریک کروں، ول کیا انجام ہے؟ سݨو، اللہ دا قرآن فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، ان الشرک لظلم عظیم۔ اللہ ٻئی جگہ تے آہدے، ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ اللہ فرمیندن، اگر میں نال کہیں کوں شریک بݨیسیں، میں رب تیکوں معاف نہ کریساں، میں رب تیرے گناہ نہ معاف کریساں۔ ایں واسطے پہلا اللہ دا حق اے سمجھائے ماں، حقوق اللہ دی جھلک ݙتی ہے ماں، جو اڄ میݙے نال وعدہ کرو، عقیدہ قرآن والا بݨاؤ۔ او مسلمانو، ہتھ جوڑ کے راجن پوری آہدے، لڑاوݨ نہیں آیا، بھڑاوݨ نہیں آیا، فرقہ واریت نہیں کرݨ آیا۔ چاروں صوبے دے اندر وینا، سندھی اچ تقریر کرینا، بلوچی اچ تقریر کرینا، محبت دا درس ݙینا، پیار دے ڳالھیں ݙسینا، قرآن دے عقیدے ݙسینا، قرآن دے مسئلے ݙسینا۔ میں آہدا میاں، آ قرآن نال یاری لا، عقیدہ بݨا جو میݙا اللہ کلا۔ آکھو نا، آکھو نا، اللہ کلھا، اللہ کلھا۔ تساں آکھسو راجن پوری، اللہ کلھا، اے ہی قرآن وچ لکھیا کھڑے۔ ہاں ہاں، لکھیا کھڑے۔ کھول نا قرآن، کون ہے؟ جناب سیدنا بلال، بھا دی سیج تے ستا پئے، سینے تے پتھر دی چٹان ہے۔ حضرت بلال آہدا کھڑے، فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، قل ہو اللہ احد۔ ربیع الاول دا مہینہ ہے، ݙینہہ رات پروگرام۔ تساں تاں ہݨ سݨدے پیو، شاید ولا چار ݙینہہ بعد پروگرام سݨو۔ ݙینہہ رات، ہݨ اتھاں تقریر، شام کوں کتھاں، کل کتھاں، پرسوں کتھاں، ݙینہہ رات پروگرام۔ میں کسر نہیں چھوڑیندا پیا، توں وی کسر نہ چھوڑ۔ آخر تک ساری جماعت ٻولے سبحان اللہ۔ اے مسلمانو، عقیدہ بݨاؤ جو اللہ کلا، پہلا حق تھی ڳیا۔ ہݨ اگر میں ہیں اچ ٻولا ٻیٹھا نا چاچا سئیں، حقوق اللہ دے وچ، اے بڑا میری لمبی تقریر ہے۔ ہݨ آ ذرا حقوق العباد دی جھلک ݙیواں۔ اللہ دا قرآن ہے، اعلان پیا تھیندا، فرمایا، بسم اللہ الرحمن الرحیم۔ الرحيم۔ وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا۔ اللہ فرمیندن، دنیا والو، جیویں میں خدا کوں راضی کرݨا ہے، ایویں حقوق العباد دے وچوں سب توں پہلا حق پیو ماء دا۔ پہلا حق کہیں دا؟ پیو ماء دا۔ پہلا حق کہیں دا؟ میں پچھے قرآن، اگر پیو ماء جاہل ہووے، ہاں، پیو ماء اگر جاہل ہووے، ولا حق ہے۔ میں پچھے اگر پیو ماء اݨ پڑھ ہوون، اگر پیو ماء جناب من پروفیسر تے افسر نہ ہوون، ول قرآن ذرا ݙساݨا، انہاں دا حق ول وی ہے یا کوئی نہ؟ ہاں، ہاں، میرے محبوب نے فرمایا، حدیث قدسی ہے، فرمایا، رضا الرب فی رضا الوالد وسخط الرب فی سخط الوالد۔ او دنیا کائنات والو، حاجیو، نمازیو، مولویو، خطیبو، ادیبو، پروفیسرو، افسرو، ڈاکٹرو، ماسٹرو، فرمایا، اگر اے چاہندے ہو سوہݨا رب راضی تھیوے، شاہ عرب راضی تھیوے، خدا راضی تھیوے، مصطفیٰ راضی تھیوے، رب راضی تھیوے۔ ہاں، ہاں، اللہ فرمیندن، قانون پیا ݙسینداں، اصول پیا ݙسینداں، میں ہوں کولوں راضی ہاں، جہیں کولوں پیو ماء راضی ہے۔ ہاں، اللہ سئیاں، اگر میں نمازاں زیادہ پڑھاں، پیو ماء میں کولوں راضی نہ ہوون، حضرت تشریف گھنن، اللہ حضرت دی زندگی برکت ݙیوے۔ توجہ فرماؤ، میں بیمار تھیا ٻیٹھاں، تھکا ٻیٹھاں، ربیع الاول دا مہینہ پہلے گزارش کر ڳیاں، لیکن میں کسر نہ چھوڑیساں۔ میں آہداں مولا، میں آہداں مولا، مسافر آں، دعا منگداں، جیڑھا میری ڳالھ توجہ نال، محبت نال، توجہ نال سݨدا ہے، اللہ ساکوں دین دی صحیح سمجھ عطا فرما، سوہݨے عقیدے نصیب فرما۔ پہلا حقوق اللہ دی جھلک ݙے ڳیاں، ہݨ حقوق العباد دی جھلک سݨ تے ڳالھ مکاواں۔ توجہ فرماؤ، میں پچھے مولا، اگر میں نمازاں پنج ٹائم پڑھاں، اگر تہجد پڑھدا ہاں، اگر تلاوتاں روزانہ کریندا ہاں، اگر میں نفلی زیادہ پڑھدا ہاں، روزے سارے رکھیندا ہاں، زکوٰۃاں وی پوریاں ݙیندا ہاں، عشر وی مدرسے کوں ݙیندا ہاں، طالبیں کوں، مسافر مدرسے دے طالبیں کوں صحیح صحیح حق ادا کریندا ہاں، خدمت کریندا ہاں، عالم تے قاریاں دا احترام کریندا ہاں۔ مولا، اگر صرف پیو ماء کوں راضی نہ کراں، ول میرا کیا بݨسی؟ سݨو مسلمانو، ہاں ہاں، حدیث دے الفاظ سݨا ڳیاں۔ اللہ نے فرمایا، حاجیا، مولویا، پیرا، فقیرا، خطیبا، ادیبا، ہاں ہاں، او نمازی صاحبا، او سخی صاحبا، اگر پیو ماء تیرے توں ناراض ہن، سݨ میں اللہ دا اعلان، بھاویں جتنے وی عبادتاں کر ودا، میں رب راضی نہ تھیساں۔ آ تیکوں گھن ڄلاں، مدینے دی وستی ہے، رحمت والا نبی مسجد دے اندر ٻیٹھے، صحابہ وی سامݨے موجود ہن۔ او مسلمانو، خدا دی قسم ہے، توجہ کر، او منظر کتنا پیارا ہا، جہیں پھر محبوب منبر تے ٻہن ہا، اڳوں مجمع میرے محبوب دے صحابہ تے اہل بیت دا ہوندا ہا۔ اللہ جزائے خیر عطا فرماوے۔ اللہ، جی۔ جی، 2، 3 منٹ دے اندر میں ڳالھ مکاواں۔ توجہ فرماؤ، عرض پیا کرینداں۔ ہاں، ہاں، حضرت ابو ہریرہ آ ڳئے۔ مولا، مہربانی فرما، میری امی کوں ہدایت عطا فرما۔ میرے محبوب کولوں دعا کرائی نے۔ رحمت والے نبی نے ہتھ مبارک چاتے نے۔ حضرت ابو ہریرہ دی امی کوں ہدایت مل ڳئی ہے۔ ماں دی خدمت دے صدقے اللہ نے حضرت ابو ہریرہ کوں او مقام عطا فرمائے جو اڄ سب توں زیادہ بخاری شریف دے اندر، مسلم شریف دے اندر، ترمذی دے اندر، ابو داؤد شریف دے اندر، ہاں ہاں جناب من حدیث دی کتاباں دے اندر سب توں زیادہ حضرت ابو ہریرہ دیاں حدیثاں موجود ہن۔ تے حضرت ابو ہریرہ دی امی میرے محبوب دی دعا دا صدقہ پڑھدی ٻیٹھی ہے، لا الہ الا اللہ۔ سارے نہ پڑھو، جیڑھے ایصال ثواب دی نیت نال آئے ہو، او پڑھو چا۔ باقی جیڑھے منہ ݙکھاوݨ آئے ہو، نہ پڑھو۔ جیڑھے آہدن اللہ محمد حنیف دی قبر تے رحمت کرے، او ٻولو ذرا لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، حسبی ربی جل اللہ، ما فی قلبی غیر اللہ، نور نبوت صلی اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ میں قلم چائی تے قلم چا کے لکھیا، میں آکھے منافق سݨ سݨ مر جاوے، مومن پڑھ پڑھ ٹھر جاوے۔ دھپ تے ٻہݨ آلیا، خدا تیکوں قیامت دی دھپ توں بچاوے۔ توں وی اللہ دا ناں گھن۔ ہاں ہاں، میں آکھے مومن کوں اے ذکر مزہ ݙیندا ہے، منافق اے ذکر نال متھے تے وٹ ہݨیندا ہے۔ اللہ دا ذکر ہووے یا سوہݨے نبی دے میلاد دا ذکر ہووے، سوہݨے نبی دی سیرت دا ذکر ہووے، ہاں ہاں، مومن ٹھردن تے منافق سڑدن۔ ایں واسطے مومن ٻیٹھن تاں ذرا سݨو راجن پوری دی ڳالھ۔ میں قلم چا کے لکھیا، میں آکھے منافق سݨ سݨ مر جاوے، منافق، میرے جملہ لکھ گھنو، دل تے لکھ گھنو۔ اے نشانی پیا ݙینا مومن تے منافق کوں چیک کرݨ دی۔ سیرت دا تذکرہ، میلاد دا تذکرہ ہووے، صحابہ یا اہل بیت دا تذکرہ ہووے، یا سوہݨے خدا دا تذکرہ ہووے، مومن ٹھردن تے منافق سڑدن۔ میں آکھے مومن منافق سݨ سݨ مر جاوے، مومن پڑھ پڑھ ٹھر جاوے، دل سے آئے جب یہ صدا، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، محمد رسول اللہ۔ دوستو، مولانا نعمت الرحمن صاحب نے پہلے تہاکوں سوہݨا بیان سݨائے، ہݨ ہک میرے محبوب دی معراج تے شان تے میرے محبوب دا مقام، ݙو مصرعے پڑھسن۔